مجيدم وحافظم وقائدم مناصرم ودليلم وعينا حتى تسكنه ارزاق توام وتمتعه فيها طويلة رب صلی علی محمد وآل محمد وعجل فرجا آل محمد صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری مل کے باواز بلند صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ السلام والسلام على سید الانبیاء و اشرف المرسلین صلوات سیدنا و نبینا و طبیب قلوبنا و شفیع ذنوبنا الذی كان نبيا وعظم بين الماء والتين صلوات وعليه الطيبين الطاهرين المعصومين المظلومين خصوصا على سید الاوصیاء امام الہدا علی بن ابی طالب امیر المومنین صلوات الذي قيل في شانه ضربة علي في يوم الخندق دعا ہے اس مخدوم دی بارگاہ چ جندا بابا محمد شور علی ہے جدے یارہ پتر امامن جنہ دا قول ہکے فیل ہکے کردار ہکے گفتار ہکے چودہ دا نور ہکے گل میں شروع کر دیتی ہے سلوات ان پڑھو کے پڑھنتے دل لاکے میں ٹھیک آج وجہ بابے رن ممبر دینا ہے ایک فرمان معصوم ایک جملہ مصاحب دا اور اس تو بعد واجب الاحترام نو ٹائم جڑا کہیں مرد مومن یا مستور دی اکھ وچ غربت حسین کو یاد کر کے ڈھنڈا ہے اللہ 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 اللہ